السلام علیکم دوستو، میں ہاں محمد شیراز، میرا یوٹیوب چینل ہے فراز ولاگ۔ دوستو، اڄ دے ولاگ شروع کرݨ کنے پہلے سارے بھراویں کوں سلام۔ دوستو، کیا یار، میکوں سبسکرائب نہیں وے کیتا تے گھنٹی والا نشان کرا ݙیندو تے ٹڑوں کریندو تاکہ میرا ویڈیو تہاݙے تئیں جلدی پہنچ ونڄن۔ دوستو، اے ݙیکھو سارا دیہاتی ماحول ہے، اے میری غذا ہے، ترے ٹائم اے وصل کھانداں، گھیو تے سٹ کے روٹی تے رکھ تے ولا نیبو تے نپیڑ ݙینا تے چٹنی نال۔ اے میرے ترے ٹائم ایہا روٹی ہے تے ہیندے نال کھاندا رہنا تے ہاضمہ وی تھیندے، چنڳی روٹی ہے۔ دوستو، اساں ٻہوں غریب ہیسے، کائنی امیر۔ میکوں سبسکرائب کرو، میں وی پیسے بھرینا کھڑاں پیکج دے۔ تے اے نال والا ہمسایہ آ، میکوں وی کھاوݨ، میں کہ چل رل یار۔ اے گوشت کوں رنگ لئی پیا۔ ݙتی تاں وت، او آہدن بھاڄی نال کھاؤ، اساں ولا اے ساݙی غذا ایہا ہے۔ چٹنیاں مرچاں ہن تے نیبو وی ہے، ݙہی نال بݨی پئی ہے، ہائے ہائے۔ جی۔ چکھ کے ݙیکھ ہاں۔ ایکوں ولا دھوتا ہی ہم، ہتھ دے وصل ہے نا۔ دھوتے ہم، ولا پچھے ایکوں سکائم ہی، ایندی جیڑھی کیا ہوندی ہے یار، کوڑے نہیں ہوندے، دھوں، ولا ایویں ولا پچھے روٹی تے رکھ تے کھا ٻیٹھا۔ یار، بالکل پیور ہے، جی، پیور ہے، زبردست۔ میں اے گوشت ٻیا کیا یار، مہانگا چیزاں میں چلا نہیں کھاندا۔ صحیح ہے۔ مسئلہ ترے ٹائم۔ ترے ٹائم۔ ݙیکھ چا بوری بھری لادی ہے۔ مسئلے دی۔ ہاں، اے آ جائے ٻیٹھی ولا نہ وی میکوں چنڳی روح ݙینی ہے ولا، اڳوں امب بندے پر میں امب کھوساں ولا۔ ہاں، مردا بھی آ جائے، کہیں نہ ہو سکدے۔ زبردست ہے جی۔ اندا۔ یہ ہے کیا؟ مردا بھی کنڈے ٻیٹھا۔ میں سرخیاں بھرینا نکل۔ آ ڳن پی۔ رشتے دارو سڑو سڑو، گوشت کوں رنگ لئی پئی ہے۔ میں ہݨ چنڳی چٹنی کریندا ٻیٹھاں، مرچاں، نیبو ہے، کھٹی ترش، آہا۔ اے نہ چٹنی، اے گوشت ہے، گوشت۔ اے لو وصل وی نال۔